بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 30 رجب المرجب، 10 فروری تاریخ، 30 مانگھ دی تاریخ، ݙینہہ ہے اتوار دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ رات کوٹ مبارک ڈیرہ غازی خان دے علاقے دے وچ وت ہک لادی گینگ نے پولیس مقابلہ کیتے۔ اوندی تفصیل، اوندی ڈیٹیل ساری تہاکوں ݙسینداں۔ لیکن اوں کنے پہلے میں تہاکوں ہک ڳالھ سݨواں۔ میݙے علاقے دے وچ ہوندے ہن ݙو ملک۔ انہیں کوں شوق ہوندا آپ کوں ملک سݙواوݨ دا، آپ کوں پروموٹ کرݨ دا۔ ساݙے علاقے دے وچ تاں ہوندے، تہاݙے علاقے جی ہوندا ہوسی کوئی ٹھاہی فیصلے، پنچایتاں، چھوٹیاں موٹے پروگرام تھیندن، پچھے لوگ انہیں کوں سݙیندے ہن، اے لازمی ویندے ہن اتھاں۔ لیکن عقل اے کریندے ہن کہ ہک اݙو ویندا ہا بندہ، ٻیا بندہ اݙو ویندا ہا۔ پچھے اتھاں جیلے کچاری اچ ونڄ ٻہن ہا، کچاری پوری تھی ونڄے ہا، پہلا مرحلہ ہوندے حال گھنݨ والا، بندیاں کنوں بھئی حال گھنو جیڑھے آئے ٻیٹھن۔ تے او ہی موقع دے اتے سٹیج دا مائیک جیڑھا ہے او سنبھال گھندے ہن۔ ہک ملک صاحب نعرہ ماریا، آہدا گھن ملک صاحب حال۔ او آہدا یار ݙیو حال۔ او آہدن ݙے یار، حال ݙیویں نی آ گھنے نا، یعنی آغاز دے وچ ہی کیپچر کر گھندے ہن ماحول کوں۔ اور لوگ جیڑھے آئے ٻیٹھے ہوندے ہن، نہ ڄاݨدے ہن انہاں کوں، لا محالہ پچھدے ہن اے کتھوں دے ملک ہن تے کون ملک ہن۔ انہیں ایں طریقے دے نال اپݨی خوب پبلسٹی کیتی اور ناں کمائے نے۔ میں اے سوچیندا پیا ہم، اساں جیڑھے یوٹیوبر ہوں، چھوٹے چھوٹے یوٹیوبر، اے اساں ہک ٻئے کوں پروموٹ ایویں کیوں نہ کر سڳدے؟ اساں تاں ہک ٻئے کوں ملک سݙ سڳدوں نا، توں میکوں سݙ، میں تیکوں سݙاں، ایں تاں تھی سڳدے، پاسیبل ہے۔ لیکن اساں ݙیہدوں لوکیں دیاں کاراں، اساں لوکیں دے کھابے ݙیہدوں، اساں لوکیں دی فٹ پاتھ ݙیہدوں۔ ولا او اوترے ݙسیندے وی ہن ساکوں کہ میں اسی پروموشن دے پیسے گھندا رہنداں، اور گھنݨے وی چاہیدے نے، ساݙا بزنس ہے۔ اساݙے وی دماغ دے وچ کیڑا آ ویندے کہ یار اے تاں پیسیاں والا کم ہے، مفت کیوں کروں؟ ہک ڳالھ میں اے ݙس ݙیواں کہ میں اڄ تئیں آپ کوں وݙا یوٹیوبر سمجھا کائنی۔ ٻی ڳالھ اے ݙس ݙیواں کہ میں اڄ تئیں کہیں کوں گھٹایا یا چھوٹا ہی نہیں سمجھا۔ میکوں اللہ تبارک و تعالیٰ نے جیڑھی تھوڑی ٻہوں عزت ݙتی ہے، ہوندا ریٹرن بیک کرݨ واسطے ایز اے شکرانہ میکوں جیڑھا دوست آہدے میں اوندے چینل دا ناں گھن کے ݙسا ݙینداں۔ اگر میݙے آکھے دے اتے ݙو چار دوست اوندے چینل اتے ویسن پئے تاں میکوں گھاٹا کوئی کائنی۔ جبکہ صورتحال حقیقت اے ہے کہ میں آپ چاہنداں کہ کوئی میکوں پروموٹ کرے۔ میݙے مائنڈ اچ اے ہوندے کہیں بندے دے چینل دے اتے 100 سبسکرائبر ہی ہن، اگر او میݙے چینل دا ناں وکھری ڳالھ اپݨے چینل تے گھندے، بالکل تھی نہیں سڳدا کوئی نہ آوے، کوئی نہ کوئی لازمی ہوسی۔ اے چھوٹی چھوٹی سپورٹ ہے، اساں ہک ݙوجھے دی کر سڳدوں، کیوں نہ کریندے پتہ نہیں۔ میں اڄ ہک دوست ہے میاں فہد 655، چینل دا ناں ہے انہاں دا۔ او چینل بݨائی کھڑن، انہاں دیاں میں ویڈیوز ݙٹھن، کنٹینٹ انہاں دا مناسب ہے۔ نوجوان آدمی ہے، محنت کریندا پئے، بگنر ہے، سٹارٹ کیتی کھڑے۔ تساں ونڄو اوندے چینل کوں وزٹ کرو، اوندے کنٹینٹ کوں ݙیکھو، پسند کرو، اوندیاں ویڈیوز ݙٹھیاں کرو، اوندے فیملی دا حصہ بݨ ونڄو۔ تے ہک ڳالھ ذہن دے وچ رکھی کرو، کوئی اگر ریکویسٹ کریندا پیا ہوئے نا، اوندا پردہ فاش نہیں کریندا۔ ہݨ میں تہاکوں آہدا پیاں ایں بھرا دے چینل تے ونڄو، تاں تساں ونڄو نا۔ ولا او آکھسی، واہ سئیں، ممتاز طارق وکھری ڳالھ آلا وݙا جوان بݨیا ودی، میݙا آکھیا ہی سی چینل اتے آیا کوئی نہیں میݙے چینل تے۔ کنڈ نہ لوائی کرو، آکھݨ دا مقصد اے ہے۔ ہݨ اندوں ویڈیو دے اصل ٹاپک دی طرف۔ ڈیرہ غازی خان دا علاقہ کوٹ مبارک، جتھاں کرمنلز جیڑھے ایلیمنٹس ہن، او ہمیشہ متحرک رہے ہوندن۔ لادی گینگ خاص کر اتھاں the group ہے۔ اور ہک بسرا مریڑی، جینکوں دبئی دے وچ قتل کیتا ڳیا، اوندا بھرا ہے وݙا حبیب مریڑی۔ اوندے نال وابستہ کجھ لوگ، رات کوٹ مبارک تھاݨے پولیس کوں اطلاع ملی ہے کہ او ہک ٹھکاݨے دے اتے موجود ہن، شاید واردات دی نیت دے نال۔ پولیس پارٹی انہیں کوں پکڑݨ دے واسطے اتھاں ڳئی ہے، ریڈ کیتے سی۔ لیکن اے لوگ ہمیشہ دی طرح اے سوچی ودن کہ اساں جیڑھا لازا حصے پئے تے حصے پئے، جیلے کائن سر پچھے ٻئے کوئی مکاوݨے لازمی۔ اے زیادتی اے کریندن، مقابلے دی سوچ گھندن۔ لیکن انہیں ہمیشہ ݙٹھے اور ہر جا ݙٹھے کہ جتھاں ریاست سامݨے ہوئے نا، اوندے نال ٹکرا کریں اڄ تک جیتیا کوئی کائنی۔ ریاست پاور ہوندی ہے، اوندے نال ٹکراوݨ احمقانہ ڳالھ تاں تھی سڳدی ہے، ایندے وچ کوئی سیاݨپ والی ڳالھ کائنی۔ انہیں اوہو فیصلہ کیتے، پولیس والے نوں سٹریٹ فائرنگ اندھا دھند شروع کر ݙتی نے۔ ایلیٹ فورس دا پولیس کانسٹیبل محمد شہریار، نوجوان آدمی ہے، تساں اے اوندی فوٹو ݙیہدے پیو، خوبصورت پیارا نوجوان ہے۔ ایں سٹریٹ فائرنگ دی زد دے وچ آ کریں سینے دے اتے سدھی گولی لڳݨ نال ڈھہہ ڳئے، زخمی تھی ڳئے۔ فائرنگ اتنی شدید ہے کہ پولیس کوں موقع ہی نہیں ملیا کہ ایں بندے کوں چا کریں اساں فرسٹ ایڈ ݙیوں یا ایندی ٹریٹمنٹ کروا سڳوں۔ ایں شدید فائرنگ دے ماحول کوں ݙیہدے ہوئے پولیس نے مزید جیڑھی ہے نفری او طلب کیتی ہے۔ پولیس ٻہوں ساری پہنچ ڳئی ہے، ڈی پی او صاحب پہنچن موقع دے اتے، اپݨے ڈبل کیبن جیڑھا ڈالا ہا انہاں دا بلٹ پروف ہا، اوندا اے تساں حشر ݙیہدے پئے، اوندے اتے بارش کر ݙتی نے گولیاں دی، اونکوں چھلنی کر سٹے نے۔ شکر الحمدللہ کوئی کیژولٹی نہیں تھئی، لیکن پولیس نے محسوس کیتے کہ اساں شاید ایں حال دے نال انہیں تک نہ پہنچ سڳسوں۔ پولیس نے بکتر بند گاڑی منگوائی ہے۔ بکتر بند گاڑی کوں آندے آندے 2، 2.5 گھنٹے لڳ ڳئے۔ مجموعی طور دے اتے پولیس مقابلہ کوئی 4 گھنٹے چلدا رہ ڳئے۔ جیڑھے ویلے بکتر بند گاڑی انہیں دی طرف ودھݨ پئی ہے، انہیں دے ٹھکاݨے دے، انہیں کوئی 10، 12 راکٹ لانچر فائر کیتے نے اوندے اتے۔ ہݨ ایف I R دے مطابق پولیس ݙسیندی ہے کہ انہیں دے اوں کمرے دے وچ جتھاں اے لوگ موجود ہن، اتھاں دھماکہ تھئے۔ دھماکے تھیوݨ دے تھوڑی دیر بعد خاموشی چھا ڳئی ہے۔ اساں ڳیوں تے ہک عرفان مریری ناں دا بندہ، ٻیا ہک کاشی رند ناں دا بندہ تے ٻئے ݙو نامعلوم جیڑھے ہن او مر چکے ہن۔ پولیس ایف I R اچ اے پئی ݙسیندی ہے، ہینڈ گرنیڈ دی پن چھکیندے ہوئے او اتھیں پھٹ ڳئے اور او ہوندے نال مر ڳئے۔ لیکن میݙے سورسز اے ݙسیندن کہ پولیس کامیاب کارروائی کرݨ دی نیت دے نال کہ بھئی انہاں کوں قابو کیویں کیتا ونڄے، ہک بم ہوندے یا فائر ہوندے جیندے وچ گیس ہوندی ہے جیڑھی بندے کوں بے ہوش کریندی ہے۔ جیڑھے ویلے او گیس انہاں دے کمرے وچ پہنچی ہے، اے بے ہوش تھئن، ولا جیڑھا انہاں کوں پولیس والے پار کر ݙتے۔ پولیس والے دا جوش و خروش ݙیکھݨ والا ہا۔ محی الدین صاحب ڈی پی او کوں اتنی ایکسائٹڈ میں پہلی دفعہ ݙٹھا۔ اور یقیناً اے کامیابی وی ہے، کیونکہ ہک لائف لاس جیڑھا ہا نا، او پولیس چا چکی ہے۔ ایسے معاملات دے اتے نوجواناں دا ایکسائٹڈ تھیوݨ بݨدے۔ اے اوں شہید نوجوان دے ٻال کوں ݙیہدے پیو، چھوٹا معصوم ٻال ہے۔ میں یار گزارش اے کراں کہ تساں کیا چاہندو؟ اساں جیڑھا کجھ کروں ودے ساݙے اڳوں آوے کوئی کنا، ساکوں روکے کوئی کنا۔ اے ادارے جو بݨائے ڳئے ہن عوام دے جان و مال دے تحفظ دے واسطے، او اپݨا ڈیوٹی کرݨ آندا پیا۔ شہریار بیچارے دی تہاݙے نال کیا دشمنی ہے؟ مے بی تساں ہک ٻئے کوں ݙٹھے ہی نہ ہو، ہک ٻئے کوں ڄاݨدے ہی نہ ہو۔ او تاں بیچارہ اپݨے فرض دی تکمیل واسطے آندا پیا۔ تساں اونکوں سٹریٹ فائر مار کریں، اوندے چھوٹے ٻال کوں یتیم کر ݙتے، اوندے گھر آلیاں کوں ݙکھ تکلیف ݙے ݙتی وے۔ نوجوان آدمی ہا، اڄݨ زندگی گزارݨی ہئی۔ نوجوان تساں وی ہوے، مرݨ تہاݙے دے اتے وی ساکوں خوشی کائنی تھئی کھڑی۔ چار ڄݨے مر ڳئے ہو، چار ڄݨے۔ جینکوں سردار بݨائی ودے ہوے، جینکوں وݙا بݨائی ودے ہوے۔ ہک دفعہ خبر آئی ہے کہ حبیب مریڑی پولیس مقابلے شامل ہے۔ جبکہ اوں حبیب نے تھوڑی دیر بعد سوشل میڈیا اتے اپݨا ویڈیو بیان ݙتے اور ایں پولیس مقابلے کنوں لا تعلقی دا اعلان کیتے کہ میں بلوچستان وچ ٻیٹھاں، میں محفوظ ہاں، اے کلام پاک پڑھدا ٻیٹھاں، میں ہیندی قسم چا کے پیا آہداں، میݙا ایں سلسلے نال کوئی تعلق کائنی، اساں نہ پولیس نال بھڑدوں نہ اساں لڑدوں، پولیس ساݙی محافظ ہے۔ مطلب اے اوں کر ݙتی لا تعلقی۔ تساں کیوں مر ڳیو خواہ مخواہ واسطے؟ جتھاں تساں ہک ݙوجھے دیاں یاریاں پالݨ دے واسطے ونڄ کریں بے گناہ لوگیں کوں مار ݙیندو، انہیں دے نقصان کر گھندو، اوں بندے پریں ٻہہ کریں تساں کنوں لا تعلقی دا اعلان کیتے۔ اور میں تہاکوں اے چھوٹا جیہاں کلپ ݙکھیندا پیاں کہ ہک شہید کوں کتنی ریسپیکٹ ݙیندی ہے قوم، لوگ کتنی عزت اور احترام نال انہاں نال پیش آندن۔ اور جیڑھا کجھ تہاݙے نال تھئے، او میں اتھاں یوٹیوب دے اتے ݙکھا نمی سڳدا۔ تہاݙی لاش کوں پتہ نہیں کوئی گھنݨ آندے یا نہیں آندا، تہاکوں لاوارث قرار ݙے تے شاید دفنا ݙتا ویسی۔ تساں ساݙی دھرتی دے نوجوان ہو، تساں اساݙے وسیب دے نوجوان ہو، لہذا میں ولا ہک دفعہ ریکویسٹ کرینداں کہ جتنی جلدی ممکن ہووے، ایں تباہی دے رستے کوں چھوڑ ݙیو۔ اے غلط رستہ ہے۔ ایندے اتے ویسو پئے، ایہو انجام ہے۔ قطار در قطار ضائع تھیندے ویسو، تہاکوں لوگ مہینے ݙو دے بعد یاد ہی کوئی کائنا کریسی۔ لیکن او شہید جیڑھا تہاݙی فائر دے نال شہید تھی ڳئے، اوندی قبر دے اتے جھنڈا لہراندا رہ ویسی۔ اور جیڑھے ویلے ذکر تھیسی، اوندا ناں عزت اور احترام نال ہی گھدا ویسی۔ تہاݙا سوشل میڈیا اتے ونڄ کریں، تہاݙے لواحقین یا دوست احباب وی پڑھدے پئے ہوسن، جنہیں لفظیں دے وچ ذکر تھیندے، او میݙے دشمن ہی نہ سݨن۔ اللہ میݙے وسیب دے نوجوانیں کوں عقل ݙیوے، وسیب دے اتے رحم کرے۔ اللہ تبارک و تعالیٰ پاکستان دے اتے رحم کرے، تساں اساں ساریاں دے اتے رحم کرے۔ ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کریسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔